پشاور ہائی کورٹ کے پی کے نو کی سروزیر سوگند دیے گا تاخیر بابتا پی ٹی آئی آرٹیکل 255 درجہ جمدات کے آئینی درخواست محفوظ خود کے فیصلہ پشکنائی تک پشاور ہائی کورٹ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی فرمان داتا کہ نوک گچن گتگی سروزیر سہیل آفریدی یا باندھا بیگے 4 بجا سوگند مدا گورنر کے پی کے فیصل کریم کنڈی اگشتہ کے منہج بر نگشتہ نو گچن بتگی سروزیر سوگند ندیاں آئین و قانون سر عمل کنانا منی پسا ہائی کورٹ جمدی بتا گبلاول بھٹو منی چیگ بتا اشیا کسا گشتنگنا تحریک انصاف رہشون عاطف خان گشتہ سروزیر اسمبلی فلور سر استعفیٰ دیے گا پد گورنر ہچ گرد باقی نہ بچے تک حد جان بوجھ کر استعفیٰ منظور کنگا تاکید کن گئے اسپیکر آئین و قانون دا رولنگ داتا آئی گشتہ کے اگاں نا امیدی گیش بھی اور زہرشانی راہ اختیار کنے ایرانی وزارت خارجہ گوش کی امریکی صدر ڈونلڈ ٹرمپ نیم گچا ظاہر کرنے بھی تام مذاکرات واحد امریکہ ایران عوام خلاف جارحانہ و مجرمانہ رویے چم متصادمی اسماعیل بقائی گشتہ کو جب ہم ملک دیگا ملک قوتی سیادی گشت تجربات و پس منظر نظر انداز کرانا قدم چست کت نکنا فلسطینی تنظیم حماس غزہ معاہدہ ردا 4 یرغمالیانی باقیات اسرائیل حوالہ کو تک حماس 4 مغویانی لاش ریڈ کراس کمیٹی وسیلے اسرائیل حوالہ کو تک جانب بھی گستگی رچا حماس معاہدہ سرا عمل درآمد کنانا 20 زندگ یرغمالی رہا خود کا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی گشتہ بلوچستان ابھی امنی نہیں بلکہ علیحدگی نام نہاد تحریک کر لگے ہمہ کے ملک دشمن عناصر منصوبہ بندی دشمن پاکستان تقسیم کنگ لوٹاں جبکہ ناراض بلوچ اصطلاح ناشر کارا جواز دیے گئے واسطہ کار مرز کر دیے گئے دری کارانی وزیر اسحاق ڈار امریکی وزیر خارجہ مارکو روبیو اور ترک وزیر خارجہ حاکان فیدان گوگندونین اسحاق ڈارا امریکہ اور ترکی امن کردار سرا منت گفتک مہم جنگ بندی قیام امریکہ اور ترکی کوشش قابل تحسین قرار داتا غزہ و فلسطین عوام واسطہ عالمی امداد دیم دیا گے سرا زور داتا تربت گوادر شہر سرحدیات دمگا یک گاڑی و موٹر سائیکل نیاما تصادم بتک چرشیا سرا موٹر سائیکل سوار ویران جبکہ ایک مردم ٹپی لاش ٹپی مردم اسپتال اثر کرنے بیتگا کوئٹہ سارتی بنداد و گگو گیس سے تنگی ودی بتا گیس پریشر کمی لوڈ شیڈنگ گیشیت کا کوئٹہ دمک جان محمد رور خالق آباد و ایدگا دمگا گیس پریشر کمی و لوڈ شیڈنگ سابا محلوک جنجالانی آماچی محکمہ موسمیات سال زمستان کا ماحول گواری و سارتی گمان پدر کو تازان کارن گوش کے رو کپتی گواتا رکشگ ہچوڑی گمان نے چرشے سابا کوہانی سرا برفگاری اور پٹی دمگا ہور کم بھی محکمہ موسمیات واقدارن ردا سارتی بنداد بتا بلے ہورانی گمان نبوگی برابری